الزيارة المفاجئة تعد وسيلة للاطلاع على حقيقة الوضع القائم، هو ما اعتمده مؤخرا وزير الصحة والسكان وإصلاح المستشفيات جمال ولد عباس، حيث كانت له اليوم زيارة مفاجئة للمؤسستين العموميتين للصحة الجوارية بباب الواد بالعاصمة. السير الحسن وتوفر الحد الأدنى من شروط الاستقبال كان محل ارتياح الوزير، فيما صب جم غضبه على بعض المسؤولين الذين أخلوا بمهمتهم تجاه المرضى. وبالمقابل عبر الوزير عن شكره وتقديره للطواقم العاملة بالوحدتين الصحيتين الكائنتين بأكبر حي شعبي بالوطن من حيث الكثافة السكانية. Un sourire qui soit, c'est la sourire. Il va la sourire. L'accueil, c'est autre chose. C'est quelqu'un qui sache accueillir les malades et les orienter vers les services où il doit les orienter. Montrez-moi les services. Moi, je demande de la désigner au ministre. Oui, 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 le médecin-chef n'est pas là, pour qu'on le sache, au ministère, pas au ministre. Au ministère, je signale le médecin-chef, oui. On n'a jamais signalé, mais c'est l'absence. On n'a jamais signalé les congés. Baissez le temps. Baissez le temps. Baissez le temps. Je ne réponds pas, mais c'est pas possible. Alors allez dans votre bureau. Merci, il n'y a pas de allez-y. Il n'y a pas de allez dans votre bureau. حبيت نشكركم ونهنيكم على الشيء اللي لاحظتوه. يعطيكم الصحة. واصلوا ودولارها موجودة. إن شاء الله. يعني شفت هنا وشفت المركز الآخر فيما يتعلق بالعمل اللي تقوموا به أنا فرحان جدا تحسن الآن. هذه الشغل اللي في القطاع من يوم إلى يوم أنا نشوف العمل اللي تقوموا به راه تحسن في الاستقبال. ما كانش واحد اللي راه غاضب من المواطنين. ثم نواصلوا العمل تاعكم احنا كلنا انتم ولا الدوله في خدمه المرضى. تخص اي حاجه تصلوا بالوزاره. المدير راه معايا هنا حتى حاجه ما تخص. لازم المواطن كي يدخل تستقبلوه بالتبسمه كي تبسم له الطبيب يجي سهل العمل ويخرج يضحك. يعطيكم الصحه. اول وزير اللي يقدر العمال كاع دورهم به هكذا اول وزير جاء هكذا فرحنا.